تے نم منپیرے، اودے امام جوڑ کپبو۔ ہرانا ہیت تے منرے، امام ہمودے کبو۔ انتئے دا مصلی نبی پاک صلی اللہ علیہ وسلم نا، ہرا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا منبر آ سوار مسنے، اور دا مصلی غا نبی پاک صلی اللہ علیہ وسلم امامت منتخب کرینے۔ اوکان پد صحابہ کرام آک اوڑتون سلیسرہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہرا ٹائم طائف آ ہنا تبلیغ کننگ کن تو کفار آک ظلم و ستم کریر اوڑتون، مذاق کریر، شغل کریر، کھرینگ تسر نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ۔ بسر، پائے اے محمد، دا سائیڈ آ بفہ، ننا کفر والا تے ہرا کافر آکو اوتے تبلیغ کپہ۔ مگر نبی پاک صلی اللہ علیہ وسلم ہمو کافر آتا سائیڈ آ ہناکہ۔ تبلیغ نا طریقہ دادے کہ مسلمان ءِ تبلیغ کروئی اف، کافر ءِ کروئی۔ مسلمان تو مسلمان ءِ، او تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نا کلمہ ءِ خوانانے، ہرا خوانتنے ہمودے خوانف۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم ہنا طائف والا تے تبلیغ کننگ ءِ، پاننگ ءِ تا کہ ببو دین اٹ شامل مبو، ببو جہنم آن خلاص مریرے، جنت آ ببو۔ اور نمے خاخر آن بچفنگٹ، باغ تا سائیڈ آ دننگٹ، خاخر آتان بچفنگٹ نمے، ٹھنڈائی نا طرف آ دننگٹ نمے۔ تو کفار آک مسخرہ سمجھار نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ۔ تو منہ نوجوان اسرہ، ہموتے مچ کریر، مچ کریر تا بسر نبی پاک صلی اللہ علیہ وسلم نا خلنگ کن۔ نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وسلم ہنداخس تکلیف تسر کہ اونا موچڑی مبارک آک خون آن پر مسر، دتر آن پر مسر۔ ہمو نبی ہرا کہ پیدا مسک، پیدا مننگ آن پد کاٹم ءِ سجدہ غا تخا، پارے، امتی، امتی۔ آخر آ صحابہ کرام آک فرمائفرہ کہ نن نبی پاک صلی اللہ علیہ وسلم ءِ لحد مبارک اٹ تخان، ہموڑے زبان تے سرسکا، سراکا۔ تو حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ خف ءِ تینا خڑک کرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نا مون آن کہ ننا نبی انت فرمائفک، انت پاننگ ءِ۔ ہموڑے صاحب لولاک صلی اللہ علیہ وسلم فرمائفے، امتی، امتی۔ داسہ ہمو امت ءِ ہرا کہ درود اس خوانر، شرک انا فتویٰ بریک۔ ہمو امت ءِ ہرا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا میلاد منائفن پہ ناجائز ءِ، اور ہمو ہی امت ءِ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا پیارا انگا سنت، نبی پاک صلی اللہ علیہ وسلم نا کل آن پیارا انگا سنت ریش مبارک ءِ۔ نن ہمودے ملپنہ۔ پیارا انگا سنت نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ریش ءِ۔ پیارا انگا سنت ءِ، داڑتون محبت کبو، دادے الیبو، دا خاطران کہ کافر اس مرے، مر آن چائے نمے دا حضور علیہ الصلوۃ والسلام نا غلام اسے۔ داسہ تو نی ریش چنک کرینس یا ریش کوٹ کرینس، دا تو نیاڑی تو متشابہ لگسہ۔ حضور نا غلام اس تو خننگپیسہ، فقط دا اف کہ نی ریش کوٹ کر اور حضور نا ناموس آ ختم نبوت آ حملہ مرے، نی ہچ ہیت کپہ، پا عاشق رسول اسٹ نہ، بلکہ کل آن بھلا غدار نی اس۔ دا خاطران نبی پاک صلی اللہ علیہ وسلم ننے حشر اٹی یاد کرے، قبر اٹی یاد کرے، پیدا مس ہم یاد کرے، مگر نن ہمودن کہ ہرا صاحب لولاک صلی اللہ علیہ وسلم نا عزت آ، آبرو آ، ناموس آ، شان آ، شفقت آ، عزت آ، آبرو آ حملہ مس، نن تینا اراتیٹی بند مسن، نن اراتیٹی توسن، مگر پیش تمتون۔ ایڑے کافر آک ظلم و ستم کریر، ایڑے فرانس بے غیرت نبی پاک صلی اللہ علیہ وسلم نا بارہ ٹی فلم جوڑ کرے، نن ہنداڑے خاموش مسن۔ نن ہنداڑے مسیت تا حجرہ ٹی توسن، پیش تمتون تو کل آن بھلا غدار نن۔ دا خاطران کہ کافر تو کلمہ خوانتنی، کفر والا کلمہ خوانتنی، نن تو خوانانن، ننے ضروری ءِ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا عزت و آبرو آ پہرہ تننگ ننے آ ضروری ءِ، ننے آ لازم ءِ۔ The if کہ پیش تمان شیلنگ کنون، پیش تمان گولی کنون، پیش تمان لٹ کنون۔ نن صحابہ کرام آتن زیادہ افن۔ صحابہ کرام آک نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ناموس و عزت نا محافظ اسرہ، ہر وخت نبی پاک صلی اللہ علیہ وسلم نا دا سائیڈ اے سائیڈ سلوک اسرہ۔ حضرت عمار ہمو صحابہ کرام ءِ ہرا کہ کافرک ہنداخس دادے تکلیف تسر، دادے ہنداخس اذیت تسر کہ پوغ خاخر لٹائفر، خاخر کریر تو پوغ اتئے حضرت عمار ءِ بٹیر۔ پوغ اتئے حضرت عمار ءِ بٹیر تو حضرت عمار نا جسم آن ہنداخس دیر ہنا، ہنداخس دیر ہنا کہ دا پوغ اکن کسکر، دا خاخر ہم کسک۔ ہندا دیر و خون نا وجہ غان حضرت عمار نا کہ دا خاخر ہم کسکک۔ مگر ہمودے کہ صاحب لولاک صلی اللہ علیہ وسلم نا بارگاہ ٹی سلیسکہ، دوتے دہن کریکہ۔ ہر وخت نبی پاک صلی اللہ علیہ وسلم نا عزت و آبرو نا محافظ اسکہ۔ اسہ وخت اس حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بج تے خنا، پائے عمار دا انت و انت ئنا نشان ءِ؟ پائے عمر فاروق، نی ہمو ٹائم کلمہ خوانتوسس، نی ہمو ٹائم تلوار ءِ ہرفیسہ، پاریسہ نبی ءِ خلیوہ، نبی ءِ ختم کیوہ۔ نن ہمو ٹائم ہم نبی پاک صلی اللہ علیہ وسلم نا عزت و آبرو نا حفاظت اٹ سلوک اسنہ، کافر آک ہلکر دا تکلیف تسر کنے۔ تیز ہم پابو سبحان اللہ۔ لبیک۔ لبیک، لبیک یا رسول اللہ۔ لبیک نا نعرہ دن خلوئی اف کہ دوتے شیف، انتئے یا ناموس رسالت پہرہ تروئی اف نمے انت؟ تروئی ءِ۔ جان زیادہ ءِ، حضور نا ناموس زیادہ ءِ۔ آقا نا ناموس زیادہ ءِ، حضور نا شان زیادہ ءِ یا نما شان زیادہ ءِ؟ حضور نا شان زیادہ ءِ۔ تو دوتے ڈٹ کے دن ارفو لبیک۔ لبیک نا مطلب دادے، منٹ اس، لبیک نا مطلب دادے کہ یا رسول اللہ، کنا جان، کنا مال، کنا اولاد، کنا آبرو، کنا عزت نے کن قربان یا رسول اللہ۔ مطلب دا دوتے ارفو۔ لبیک۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک۔ دوتے بڑزا کر، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رب کریم کل نما مکہ و مدینہ نا بار بار زیارت نصیب فرمائے۔ حضرت مولانا کفایت علی کافی دا ننا اسکہ بزرگ اس، مطلب دادے کہ صحابہ کرام کن قربانی تسنو، اوکان پد ہرا کہ بزرگ آک ننا مسنو، صرف بزرگ نا دا مطلب اف کہ بس کٹ آ توس، حلوہ ءِ کن اور نماز خوانپ، او پیر مننگ کپک۔ انت اسکن اگر نماز فرض ءُ گڑاسے، نماز ضروری ءُ گڑاسے، مرید نماز کیک، پیر صاحب نماز کپک تو اونا مرید مننگ کپک۔ اور دا مرشد آتا ہرا کہ مرشد آک کتاب لکھانو، ہنداتا نم مطالعہ کبو، او ہنداخس لکھانو کہ ہرا پیر صحب نا نماز ءِ قضا کیک تو اونا مرید کس مننگ کپک۔ کس پنچ آن پنچ نماز ءِ قضا کیک، اونا مرید امر مننگ مریک؟ ہرا پیر نماز خوانپک، ہرا پیر نبی پاک صلی اللہ علیہ وسلم نا ہرا سنت و طریقہ کو اوتے اپنائفپک تو اونا مرید مننگ کپک۔ اخس کہ بیعت کیس the خاطران کہ قیامت نا دے ہمو مرشد تینا سوال و جواب تے ایتک یا نے جنت آ دیک۔ او تو تین تون اختہ مریک۔ ای نے پاو نماز غوث اعظم ءِ معاف اف، غوث اعظم پیر تا پیر ءِ۔ اوڑے معاف اف۔ حضرت صدیق اکبر ءِ معاف اف، حضرت عمر فاروق ءِ معاف اف، عثمان غنی ءِ معاف اف، حضرت علی ءِ معاف اف۔ دا تو صحابہ کرام آکو، مطلب دادے کہ نبی۔